مرچیگ بہ بیت، باندات بہ بیت، مئے روچ گوزنت۔ اے گپ چہ کجا بندات بہ بیت، مئے روچ گوزنت۔ بلے کہ زمانگ میم نہ کنت مئے راست ءُ رداں، کورانی دوچم دوچات بہ بیت، مئے روچ گوزنت۔ اے دنیا ءِ ہر شخص وتا گوں دلگوشیں، کوکار بہ بیت، سلوات بہ بیت، مئے روچ گوزنت۔ گوں کنٹگ ءُ سنگاں پاداں تراول رودینتگ، پلانی جگر ارات بہ بیت، مئے روچ گوزنت۔ مئے روچ گوزنت داں ساہگ چماں بند نہ کنت، دل قاضی پہ دنتان جات بہ بیت، مئے روچ گوزنت۔ ما وتی گشتانکی گسند بہرا بندات کنیں، چونکہ حنیف دلمراد ساڑی نہ ایں، تو ما دزبندی کناں ڈاکٹر عبدالواحد ایڈوکیٹ ءَ گوں، سوشل ایکٹیوسٹ ءَ، آ بیت کہ استیں نا مبارک قاضی ءِ زند ءُ ہزمتانی سرا وتی ہیالاں درشان بکاں۔ ڈاکٹر عبدالواحد ایڈوکیٹ۔ سجن ءَ چہ پیش ما بلوچ یکجہتی کمیٹی ءِ منتوار آں کہ آیاں ما اے پروگرام ءِ توکا دعوت دات ءُ اے موقع دات کہ ما وتی کوہنیں سنگت قاضی مبارک، آئی ءِ بارہ ءَ چیزے ہبر بکناں۔ بلے گپ ایش کہ قومانی تاریخ ءِ توکا عظیم اشخاص پیدا بنت ءُ وتی کرد ءَ ادا کناں، پدا رواں۔ قاضی بھی بلوچ قوم ءِ تاریخ ءِ توکا یک انچیں عظیم ہستی ایں کہ آئی وتی کرد ادا کت ءُ شت۔ بلے افسوس ءِ گپ ایش کہ قاضی ہما ٹائم ءَ حیات ءَ ما شما آئی قدر نہ کو۔ آئی مرگ ءَ پد ما شما آئی واسطہ بلائیں بلائیں پروگرام ارینج کنگ ءَ ایں۔ اے بھی باز شریں گپے۔ منی خوش قسمتی ایش کہ من ءُ قاضی مبارک وھدے شکر ورنائی ءَ مئے تعلق یکیں کالج بزاں اردو کالج ءَ بیتا۔ ءُ اے بھی مئے خوش قسمتی ایں کہ مئے دوئینانی تعلق چہ بی ایس او ءَ بیتا۔ ءُ یک دراجیں عرصہ ءَ ما ہور بیتگیں۔ بعض اوقات آئی ءَ منی سرا تنقید کتا، ما آئی سرا تنقید کتا۔ مثلاً یک رندے آ شعر پر بندی، گوشی کہ تو شہر ءِ ٹیٹلیں جنک، ما کوہ سار ءِ شوانگاں، بلے تچیتیں ارس تئی پہ رنگیں رنگے ماڑیاں، تئی دل ءِ مراد بس، ما سور ءِ سبزیں گاڑیاں۔ منارا دوچ دوست بی، منارا دوچ دوست بی، تو لوٹ ئے شہر ءِ ساڑیاں۔ من گو قاضی ای تو اے وقت ءَ، یعنی اے ہما ٹائم ءِ گپے، اے 76 ءِ گپے کہ نوکی قاضی کہ استیں یک، من نزاناں ای چہ پیسرا بارے آئی ءَ شوق بیتا نہ بیتا، بلے من ہمے اندازہ لگائینت کہ اے ہمے دورے کہ قاضی ءَ نوک کہ استیں لہتے شعر پر بستگا ءُ دیما روگیا۔ من گو قاضی تو اے تو گپا کہ گوشگا اے وقتا اے تئی دیہات ءُ گاؤں ءَ تو بل، مئے شہر ءِ توکا بھی اے وقتا بلوچ زال کہ استیں، آ ساڑی کہ استیں پر نہ کن۔ آ دگہ ہبرے کہ تو ادا اردو کالج ءِ توکا چونکہ کو ایجوکیشن بیتا، دگہ یک زبانی ءِ جنکے ءَ چہ متاثر ئے، تو شاید اے گپاں کنگ ءَ ئے۔ من گوشی باید تو بل نا۔ بہرحال، قاضی یک بلائیں مردے ءَ او سکیں محنت او جہد کنوکیں مردے ءَ۔ منا یک واقعہ یاد ایں قاضی ءِ کہ محمد جاڑوک وقتے بیران بیتگ ءَ، بلائیں گشندہ بلوچانی سجہیں زاننت ئے۔ آئی یک پروگرامے ملا فاضل ہال ءَ ادا چاکی واڑے ءَ ما ارینج کنگ ءَ اتیں، گڑا بی ایس او نیمگا چہ منا شاعرانی بارے ءَ باز خبر نیا، او مئے گشندہانی بارے ءَ کمو باز استا۔ استاد ستار و شفیع و مستانہ، باقی دگرانی بارو من انچو خبر نیا۔ من گو قاضی تو منی گوما بریں، تو منی ہیلپ بکن۔ یقین بکن کہ قاضی ہفتگے منی گوما، منی کہ ویسپے بیتا، منی پشتا نشتا۔ او یک رندے احمد جگر ءِ لوگ ءِ منگی ءَ من گوشی برے اودا احمد جگر ہم نشتا، ایشی لوگ ءَ رویں، ایشی دعوت دئیں۔ شتے ما احمد جگر بھی دعوت دات۔ او منی گوما بیتا۔ بی ایس او ءِ کجام انچیں پروگرامے نہ بیتا کہ بی ایس او ءِ ورنا اے انتظار ءَ نہ بیتگاں کہ قاضی کدی کئے وتی آشوبی گالاں مئے دیما کسے درشان کن۔ یقین بکن کہ وقتے بی ایس او ءِ سالانہ کونسل سیشن بیتگاں، اودا قاضی بیتا، بازیں شاعر بیتگاں، شاعر بیتگاں۔ جی آر ملا ہم بیتا و دگہ ہم بیتگاں۔ بلے نوجوان انتظار ءَ بیتگاں قاضی ءِ۔ اے ہما دور ایں کہ قاضی ءَ ما جنگ کنیں، ما جنگ کنیں، اے رنگی رنگی دیواراں ہوناں گوں ہمرنگ کنیں، ما جنگ کنیں، ما جنگ کنیں۔ اے نوجوانانی کہ استیں فرمائش بیتا۔ او پدا یک دگہ قاضی، یک وقتے قاضی ادا بیتا، شپا مئے جاگہ بیتا امام مستانہ کلب۔ واجہ بشیر بیدار بھی کدی کدی اتکا بیتا اودا مستانہ کلبا۔ استاد ستار بھی اتکا بیتا، جی آر ملا بھی اتکا بیتا۔ مئے یک شریں شاعر و مئے سنگتے دگہ کہ ہدامرزی غلام حسین غلام بیتا۔ مئے گڑا بیٹک بیتا امام مستانہ کرا اودا۔ او قاضی ءَ یک دگہ مردے استا، من نزاناں بالیچہ ءَ گا شاید، عیسیٰ انسان ہم اتکا بیتا مدام۔ یک شریں مئے گیدرنگے بیتا، قاضی ءَ اودا نشتا نشتا شعر پر بستا۔ یک رندے نشتگا قاضی، امام مستانہ گوشی کہ ما اے شعر پر بستا۔ بلوچ، بلوچ، پادا بلوچ، ماڑیا ظلمے بسوچ۔ ہما ٹیما ای دات مستانہ، مستانہ وتی کوالٹی بیتا، یا ہما ٹیما کہ دھن بنائینتا، باز زبردست بیتا۔ اے دگہ برے کہ آ ریکارڈنگ میکارڈنگ تو منی کلا نیاتکگا اے چیز۔ انچو بشیر بیدار ءَ بارے یاد ہے، یاد نہیں، لیکن من ءَ یاد ہے۔ بشیر بیدار ہے۔ بشیر بیدار ءَ کہ دات مستانہ، گڑا مستانہ ہما ٹائم ءَ گو، بے قد و کیف و شراب، زندوں گشے مرچاں عذاب۔ بشیر بیدار واجہ نشتا۔ گڑا ہما ٹائم ءَ مستانہ پر بست۔ گوشی مقصد ایشی کہ قاضی مبارک ءَ یک انچیں ماحولے پیدا کتا بیتا، نہ صرف ڈنا، نہ صرف کالج ءَ، نہ صرف بی ایس او ءِ کہ استیں تنظیم ءِ توکا، بلکہ گشندہانی مستانہ و استاد ستار و ایدگہ مئے گشندہ بیتگاں۔ ایشانی کلب ءَ وقت شتا گڑا قاضی ءَ یک انچیں ماحولے پیدا کتا، ادبی دیوان یک بیتا۔ اور قاضی واقعی یک عظیم شخصیت ءَ۔ قاضی ءِ پیمیں من نہ گوشاں کہ پیدا نہ بی، من نہ گوشاں پیدا بیت کاں، بلے صدیاں گوزاں واجہ اشی توکا ٹائم لگی چوشیں مردمانی پیدا بیگ ءَ۔ یک رندے قاضی واجہ فجر ملا ءِ بانگ ءِ ٹیما اتکا بیتا۔ اے ہما ٹیم کہ صبا دشتیاری بیمار ایں۔ اتکا صبا ءِ چارگا۔ ادا ما آئی ءِ ہمدردی، سنگتی، براتی ءِ کسیں پروف کنگ لوٹوں۔ صبا دشتیاری ءِ لوگا اتکا آئی ءِ چارگا۔ ملا ءِ بانگ۔ صبا دشتیاری ءِ برازتک، منی سنگت، منی پارٹنر، واجہ اقبال بلوچ گوشی، گڑا ما دروازہ پچ کتا، ما چارا قاضی اوشتاتا۔ گوشتاں، قاضی بدے حال احوالا۔ گوشی، گوشتگے یار، گڑا تو ادا واحد کجے؟ گوشی، گوشتو واحد وتی لوگا نی۔ اے وہ فجر ٹیم ءَ قاضی تو اتکگے۔ گوشی، مقصد اشی کہ قاضی ءِ ہمدردی ءَ بچار کہ سنگتاں اگاں کمو نئیتگ انت تو آئی دل ءِ توکا بیتا کہ ما برواں سنگتاں کسے بچاراں۔ یک دگہ رندے منی ملاقات بیتگا کلری ءَ علی محمد محلہ ءَ۔ اودا شراب ورگ ءَ قاضی۔ ما گوشتوں، قاضی تو چے کنگ ءَ ئے؟ تو بیمار ئے۔ گوشی، من ادیب رضوی ءَ گوشتا کہ اگاں تو نہ ورئے تو مرئے، لہذا تو ور۔ اے واجہ قاضی ءِ کسے گپ بیتگا اے۔ خیر، اے تو آئی ءِ ذاتی مسئلہ بیتا، شراب ورگ نہ ورگ قاضی ءِ۔ مارا اے چارگی اے کہ قاضی ءَ بلوچ قوم ءَ داتا چے؟ باز داتا آئی ءَ بلوچ قوم ءَ قاضی ءَ۔ لیکن پدا ما ہما گپا دہرائیناں، گوشاں واپس کہ ما بزاں بلوچ قوم ءَ آئی ءِ قدر نہ کو۔ آئی مذاق اڑانتگ ءَ، کمال ءِ گپا بچار۔ عظیم ہستی انسان ءِ آئی مذاق اڑانتگ ءَ قاضی ءِ۔ انوں مارا شمارا اے احساس ءَ کہ قاضی وقی انچو وہاب جان ءَ گوشتگا کہ نیلسن منڈیلا چہ رند اگاں کجام انچیں شخصیتے بیتا یا استے، آ پدا واجہ قاضی مبارک ءَ کہ آئی ءِ واسطہ آئی ءَ یاد کنیں ما، آئی ءِ واسطہ بلائیں بلائیں پروگرام ما برجم دارگ ءَ، او سلسلہ جاری ایں۔ خوشی ءِ گپ ہمیش ایں کہ آئی ءِ حیاتی بلے نہ بیتا، لیکن آئی ءِ مرگ ءَ پد ما گوں شما کہ آئی ءِ سنگت ایں، ما گوں شما کہ آئی ءِ برات ایں، ما گوں شما یک شعورے داریں۔ ما قاضی ءِ کسے واسطہ نندگ ءَ ایں، ما پروگرام کنگ ءَ ایں۔ من و اے گپ ءَ کناں کہ بی ایس او ءِ مئے نوجوانانی توکا یا مرچی اگاں یک چیزے اگاں انچیں موجود ایں، چیزے اگاں انچیں موجود ایں، واجہ کہ مئے بلوچ ورنا کہ استے کجا بھی پہلو ءَ کسے گپا جناں، یقین بکن، ایشی توکا بازیں شاعرانی دست مان ایں۔ واجہ بشیر بیدار نشتہ، مئے گل خان نصیر، واجہ جی آر ملا، بلے من اے گپ ءَ گوشاں، اے درا منی استا قابل احترام اَنت، لیکن قاضی مبارک ما چونکہ قریب ءَ چہ دیستا، آئی دل پہ بلوچ قوم ءِ واسطہ سک لرزتا۔ قاضی مبارک ءِ ہزمت باقی سک باز آں۔ اے نی مئے شمئے ذمہ داری ایں کہ ما قاضی مبارک ءِ اے کاراں چتو دیما بریں۔ منت وار واجہ۔ باز باز منت وار، ڈاکٹر عبدالواحد صاحب۔